التماس دعا۔ بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وتعز من تشاء وتذل من تشاء. بيدك الخير إنك على كل شيء قدير. اللہ تیری توحید بچی۔ بھلا ہووے جی۔ جیڑھے اس نیت تے آئے ہو، امام دے اوپر سارے ہو، جیندی لاش تے دھیاں رووݨ آلی ہی کوئی نہ۔ کلمہ بچیاں تیرے رسول دیاں۔ وݙا کریم اللہ رل ڳئیاں وسدیاں دھیاں علی و بتول دیاں۔ اللہ تیری کائنات اچ کسے نبی دے پتر ایویں نہیں رلے جیویں علی دیاں دھیاں رل ڳئیاں۔ ایہو جے رنگ دیاں رلیاں نی علی دیاں دھیاں جو قبراں نال قبراں ہی نہیں رلیاں۔ سوہݨی عبادت کریندے پئے ہو، کوئی درخت نہیں جیکوں ہوا نہ لایا ہووے، کوئی گھر نہیں جیکوں موت نہ روایا ہووے۔ ہر گھر نال قریبی قبرستان ہوندن بھائی جی، قبرستان بھریندے سال، 2 سال، 8، 10 سال لڳدن قبرستان بھریج ویندن۔ جتنے رونے ٻیٹھے ہو، ہکو قبرستان ای کربلا معلی دا، جیڑھا ہکے ݙینہہ اچ علی دی دھی دے پیکیاں نال بھریج ڳئے۔ جیڑھی آہدی نانا محمد ویکھ قطار بھراواں دی کُس ڳئی اے۔ سئیݨ مکاݨ قبول کری۔ أدركني، أدركني في سبيل الله. اللهم صل على محمد وآل محمد۔ میں اوں مسموم دی غربت پڑھدا، جیندا نام امام۔ کی، وہ جیکوں ام الفضل نے زوجہ بݨ کے اتے ظلم دی زہر۔ اے حق بݨدا ہے مکان ݙیوݨ دا۔ بابا جی دعا فرمائیسو۔ جیکوں ام الفضل نے زوجہ بݨ کے اتے ظلم دی زہر۔ آہدا پیا جیڑھا تڑپ تڑپ کے وہ یاد ہا ٻدھ اس توں غربت کیے، وہ میݙی میت تے ٻہہ کے رووݨ والی نہ ماں نہ بھیݨ نہ۔ ایویں رونا جیویں بادشاہ دیاں دھیاں وطن تے روندیاں۔ آہدا پیا جیڑھا تڑپ تڑپ کے وہ یاد ہا ٻدھ اس توں غربت کیے، وہ میݙی میت تے ٻہہ کے رووݨ والی نہ ماں نہ بھیݨ۔ اس توں وݙے لفظ کیڑھے سݨاواں یار؟ ݙتی زہر رضا دے ٻچڑے کوں، تے بغداد دے وچ بے دیناں، ایں زہر دے اثر توں پھٹ ڳیا ہئی میݙے پاک امام دا۔ بیٹھے ماتمی ہو یار۔ بھلا ہو گیا۔ نوکر ہاں۔ ݙتی زہر رضا دے ٻچڑے کوں، بغداد دے وچ بے دیناں، زہر دے اثر توں پھٹ ڳیا ہے میݙے پاک امام دا۔ جنہاں ماتم کرݨے تھکے نہیں اللہ واسطے۔ کیتا زہر نے اثر وجود دے وچ، آیا موت دا سر۔ میݙو ݙیکھیں جنہاں ماتم کرݨے۔ ہویا کیا ہے؟ ہر پردہ دار توں چھٹ ڳیا ہے نانے دا شہر۔ محمد دی دھی دا ویڑا ویا کوئی کجا مقرر کروا، میں کتھ کتھ روواں۔ بھلا ہووے۔ سوہݨی عبادت ہو ڳئی۔ بابا جی دعا فرمیسو، ہک سطر پڑھدا۔ ٻہوں وݙا مظلوم ہے، تہاݙا ساݙا نواں امام۔ میں کہ ٻہوں وݙا مظلوم ہے۔ ہک لفظ سݨ، میں ویل پڑھاں، اے سیدہ میں ہتھ ٻدھی کھڑاں۔ اللہ واسطے جواب ݙیوے، تیݙے پتر کوں ٻاہر روڈ تے کوئی تماچا مارے، برداشت کریسیں؟ ٻولو۔ غلام شبیر، وستی آلے، شہر آلے، تہاݙے پتر نوں تماچا مارن، برداشت نہیں ہوندا۔ جیندی غربت تیکوں میں سݨاوݨی ہے، ایں بادشاہ کوں اپݨے گھر دے بندیاں ماریا۔ ہائے، بھلا۔ ٻہوں وݙا مظلوم امام۔ بڑے ظلم کیتے نی مامون حرامی۔ شوکت بھرا، مولا زندگی آلا بیٹا ݙیوی، میں کتاب پیا پڑھدا ہم۔ اس وچ لکھیا پئے فخر جیویں اتنے ظلم کیتے نس تے ول اے حرامی نہیں رڄیا، اے تلواراں نال مریندا ہا۔ ایں حرامی دی موت دے بعد ایندی بیٹی ہے جیندا نام ام الفضل ہے۔ اے میرے بادشاہ نال عقد کیتس، ناویں امام دا حرم ہے۔ اللہ دی لعنت ہووے معتصم باللہ تے۔ اے ام الفضل ایندی بھتیجی ہے۔ جے رو سڳے تاں انہاں صلاح کیتی ہے، کوئی ترکیب کرو۔ ایندی بھتریجی آہدی ہے، چاچا، کوئی ایہو جی ترکیب بݨا، محمد تکی جیندا مدینے نہ ول ونڄے۔ اس حرامی تے اللہ دی لعنت ہووے، اظہار منگئی ہے۔ ام الفضل آہدے، چا ول ایکوں انگوراں اچ رلا کے ݙے، ایندی زندگی مک ویسی۔ جے رو سڳے تاں ام فضل کیتا کیا ہے؟ انگوراں اچ زہر ملائیے، کھاݨے اچ زہر ملائیے۔ ناویں امام دے اڳوں رکھ کے آہدی ہے، بسم اللہ، کھاݨا ہی کھا، انگور ہی کھا۔ اچا رلے رضا دا ٻچڑا، سیدہ آہدے، حیا کر، اڄاں میݙے نکی کوں رووݨ دی ݙا نہیں آ۔ سیدہ آہدے، حیا کر، میݙیاں دھیاں دور ہن۔ سیدہ آہدے، حیا کر، میݙیاں دھیاں رل ویسن۔ سر دا ماتم بھلا ہووی۔ میݙے بادشاہ جݙاں ڳل کیتی ہے، سیدزادہ، دل ݙکھی تاں بابا جی معافی ݙیسو۔ ایں ملعونہ عورت کیتا کہ جݙاں ݙٹھے امام نہیں کھادا، اختر جی ایویں مٹی تے ٻہہ ڳئی جیویں نمازی تشہد تے ٻہندے۔ اس ویلے اڳوں ہتھ جوڑ کے آہدی ہے، جنہیں کھادا میݙو ݙیکھ۔ رضا دے ٻچڑے ݙٹھے، آہدی ہے، مولا، تیکوں اپݨی ݙاݙی دے لٹے برقعے دا واسطہ اے۔ ہک انگور کھا، شام دا منہ کر کے آہدے، ݙاݙی اوکھا واسطہ ملے۔ بدنصیب ہے او بندہ جیندی ہائے نہیں نکلی۔ میرے بادشاہ ہک انگور دا داݨہ تروڑے، انج ہتھ تے چایا نہیں۔ سیدہ آہدے، بسم اللہ، میرے ݙاݙے حسن دا ورثہ۔ بسم اللہ، میرے ݙاݙے سجاد دا ورثہ۔ جلا ماتم کرݨا ہے، پرسہ ݙیندے آ ٻیٹھے ہو، اچا رلے رضا دا ٻچڑا، سیدہ آہدے، بسم اللہ، میݙے ݙاݙے موسیٰ کاظم دا ورثہ۔ آ جیندا میت پلِ بغداد تے رلدا رہے، جینوں دفناوݨ لئی۔ ہائے غریبی۔ داݨہ شوکا جیویں منہ اچ میرے بادشاہ پائے، جیویں جیویں داݨہ اندر ویندا ڳئے، جگر تے بھا ٻلدی ڳئی ہے۔ ہک کتاب وچ میں پڑھے، جیویں جیویں زہر آلا انگور، رضاکی انگور ہن، جیویں جیویں اندر ویندا ڳئے، جسم دی حالت متغیر تھیندی ڳئی ہے۔ میرا بادشاہ رڄ رلے، اتھاں روندا ٻیٹھے، اسمان دا منہ کر کے آہدے، اللہ، اڄ کوئی میݙا ہی ہووے ہا۔ اے ناویں امام ویر کیتے، ناواں امام صحابیاں نال ٻہہ کے تختی تے کوئی ڳل ٻیٹھا لکھدا ہئی۔ بابے دا ویر سݨیس، پڳ لہہ پئی ہے، وال کھل ڳئے، گریبان چاک کیتا۔ صحابیاں دے مولا وت کوئی نویں کربلا ہے۔ اچا ویر کر کے آہدن، کربلا کوئی نہیں ہے، میݙے بابے کوں زہر مل ڳئی ہے۔ او میں یتیم پیا ہونا، اوندے ہتھ پیر بݨاوݨ آلا۔ اللہ تیݙا بھلا کرے، سائیں مکار قبول کری۔ یا حسین، میرا بادشاہ اوکھا ٹرے، بس مک ڳئی پڑھائی۔ بابا جی اجازت، ہک سطر پڑھاں، مالک صحت ݙیوے۔ یا حسین، زہر شوکت جیویں جگر تے اثر، دیواراں دے آسرے گھندا گھندا آیا اتھے جیکوں 14 سال رکوع وچ کھڑا ہوا۔ ݙاݙے دی قبر تے جھڑ پیا تے ݙاݙا قبر توں ٻاہر آ، میکوں زہر مل ڳئی۔ باب الحوائج مولا دی مزار پھٹ ڳئی، قبر تے ٻہہ رہے۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، سیدہ آہدے میݙا لال زہر کھا ڳئی ہئی، میں امام آں، میں ݙیہدا پیا، تیکوں تھوڑی دیر بعد سوہݨا کفن ہی ملݨے۔ میں ایݙا غریب آں، خواجے دی مزار توں اٹھے۔ میں آکھساں تے جنازہ آسی۔ اور بادشاہ اوکھا ٹرے۔ یا حسین، میرا بادشاہ اپݨے حجرے چ آئے۔ بیوی دا کیا حق ہوندے؟ ٻولو۔ شوہر تے اوکھی بݨے سب کا جیویں۔ بیوی تسلی ݙیسی، حکیم ٻلیسی۔ ٻولو، ماتمی ٻیٹھے ہو۔ انجے کم ہوندے نے دوار صاحب۔ چاوا قرآن میں سر تے رکھ لینا۔ رضا دا ٻچڑا حجرے چ ڳئے، کمینی عورت حجرے دا در بند کیتے۔ ایں حجرے دے در کوں کڑی ݙتی ہے۔ اندر میرا امام تڑپدا ہئی، ٻاہروں تالیاں مار کے خوش تھیندی ہئی۔ آہدی ہئی، ہݨ لڳی بلا، ہݨ کوئی بلا جیڑھا تینوں آ دفناوے۔ ماتم، ماتم۔ بلا ہووی۔ سائیں مکان قبول کری۔ تڑپدا رہی میݙا ناں امام۔ در بند، شوکت کنڈی بند، اندروں امام تڑپے۔ ݙاہواں امام علم امامت نال پہنچے۔ بابے دا سر جھولی اچ پایا نے۔ سر جھولی اچ پا کے منہ توں کیتس خون صاف۔ آہدے بابا میکوں ݙس، ڳالھ مریندے رہے نی۔ حق نہیں اللہ واسطے، میں آخری ویلے تے آ ڳیا۔ اڄاں ڳلا پیا ہوندیاں نور دی ٻاری لتھی ہے۔ سب توں پہلے نورانی تاج آلی ہستی ٻہہ رہی، ٻڈھا ہوئے آواز آئی ہے، میکوں سنڄاݨ، میں مدینے آلا محمد ہاں۔ ݙوجھا ویڑے میں علی ہاں، تریجھا ویڑے میں حسن ہاں، چوتھا ویڑے جیڑھے پہلے آہدے رہے لو امیر اہل، میں کربلا دا غریب ہاں۔ ہݨ بند کفن تے کھل ڳئے، ٻڈھی ہوئی آواز ہے، بابا دادا حسین، ہک واری میݙے نیڑے آ، جݙاں نیڑے آئے، ناواں بابا دے دادا، تیݙے اکبر دے ارمان۔ او دادا، تیݙیاں بھیݨیں دے لٹے برقعے دے ونڈیا۔ لے آؤ جنازہ۔ یا حسین۔ بادشاہ وصیت کیتی ہے، میں نے لکھا ہے اللہ واسطے۔ کوشش کرو سید جنازہ چوے۔ بادشاہ وصیت کیتی ہے، میرا جنازہ میت قبر اچ لہاوے معصوم، قبر اچ کھڑ کے گھنے ہی معصوم۔ سارے سڄݨ منہ پلے دین، یا حسین، یا پاسے نال ہک ویلے ہٹ ونڄو، میں شام دا قیدی ہاں۔ ہݨ رنے آ جیویں عطا ہی نے۔ جدا کے ہٹ ونڄو، میں شام دا قیدی ہاں۔ سامݨے آ کھڑے رنے۔ جݙاں رت ودھی ہے نا، ݙاہواں اماماں دے ہیں ݙاڈھا سجاد۔ سارے سڄݨ روندے پئے، تیݙی رت اتنی ڈھیر کیوں ودھ ڳئی ہے؟ اللہ واسطے نہ ݙیکھی، اس ویلے میت دو ݙٹھا لے۔ ہائے غریبی۔ تابوت تکیندا چاوݨ والے آئے، سڄݨ تے کل رعایا۔ ݙتا سوہݨا کفن ٻچڑے ݙے تے جنازہ پڑھے۔ اللہ واسطے ٻہہ کے، ٻہہ کے میرا وین سݨی۔ اللہ واسطے ٻہہ کے، ٻہہ کے۔ ݙتا سوہݨا کفن ٻچڑے ݙے تے جنازہ پڑھے۔ اللہ واسطے 22، 22 بات کی جوان۔ مولا دا ناں ہی میں غیر پڑھ دے۔ اللہ واسطے ٻہہ کے، ٻہہ کے۔ شوکت بھرا، اجازت ݙینا میں غیر کراں۔ جیڑھے ماتمی ٻیٹھے، اللہ واسطے ٻہہ کے میرا وین سݨی۔ جتنے ماتمی ٻیٹھے ہو، تابوت تکیندا چاوݨ والے آئے، سڄݨ تے کل رعایا۔ ݙتا سوہݨا کفن ٻچڑے ݙے تے جنازہ پڑھ۔ جے ماتم کرنا ہی من ݙیکھی۔ اے میں صدقے ونڄاں اوندی غربت توں، جیندا تیرا میت۔ جیکوں کوئی ݙیواں اماماں دے، حیدر سجاد کیوں کھڑا روندیں؟ شام دا منہ کر کے آہدے، معافی منگداں۔ آہدے، کیندے توں معافی منگدیں؟ اس ویلے ٻچڑے نوں ہاں نال لا کے رنے، رو کے کھڑے آہدے، تیݙے پیو کوں کفن تاں مل ڳیا ہے، او تیݙے پیو، ہائے، او تیݙے پیو کوں کفن تاں مل ڳیا ہے۔ ماتمی واسیو، بے کفن بھیݨ سمائی۔ ہائے۔ ایندے ہتھ اعضا ہن کفن دے وچ۔ ایندے ہتھ اعضا۔ میں رسیاں وچ دفنایا۔ شوکت بھرا اجازت ݙے ݙے۔ میں ظاہر کراں، جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، اچا رلے نے میݙے چوتھے بادشاہ۔ رو کے پیا آہدے، تیݙے پیو دی لاش تے رووݨ توں کہیں روکیا نہیں۔ ہائے۔ میکوں ہے ارمان نہ پھپھی، تیکوں میت تے ملیا موقع۔ میݙی بھیݨ کوں لاش توں شمر چھکی۔ اتے جھڑکاں نال اٹھایا۔ سیدہ نے تقی کوں کفن مل ڳئے، میݙی بھیݨ دروازے جھلے۔ سیدہ تے میں شام دا قیدی ہاں۔ ماتم تقی۔ مولا مکان قبول کرے۔ مولا تیݙے پتراں دے ارمان۔ اے کیڑھے مظلوم دا جنازہ ہے؟ تیکوں کوئی نہیں رہا۔ تابوت تقی دا چاوݨ والے۔ آئے سڄݨ تے کل رعایا، ݙتا سوہݨا کفن ہے ٻچڑے نے تے جنازہ پڑھدا پئے۔ ماتم کرو نا، ہائے تقی مولا۔ ݙتا سوہݨا کفن ہے ٻچڑے نے تے جنازہ پڑھ۔ سݨ گھنسے ماتم کردے۔ میں صدقے ونڄاں اوندی غربت توں جیندا تیرا میت۔ ہائے غریبی۔ کوئی نہیں کفن پواوݨ والا جے دھوڑ دا کفن۔ ہائے۔ مالک، صف عزا وچھایا منظور فرما۔ مالک، میݙے بھراواں دا صف عزا وچھایا منظور فرما۔ اللہ، نام امام دی غربت دا واسطہ۔ مقدر اولاد رسول دا۔ کہیں کوں انگوراں اچ زہر۔ کہیں کوں گھوڑے دی زین اچ زہر۔ مقدر ویکھ۔ مولا رضا دا۔ ہائے ہائے۔ جیڑھے 19 بھرا ہن، جن دیاں 18 دھیاں ہن۔ ہائے ہائے۔ چاوا قرآن سر تے رکھ ݙینداں۔ میݙے بادشاہ باب الحوائج مولا موسیٰ کاظم دے نہ کہیں پتر دی قبر مدینے اچ ہے۔ ہائے ہائے۔ نہ کہیں دھی دی مزار مدینے اچ۔ مولا امام دے اجڑݨ دا واسطہ ہی۔ مولا تقی الجواد دے رلے ہوئے جنازے دا واسطہ ہی۔ مالک کرم نوازی فرما، میݙے بھائی شوکت حسین کوں زندگی آلا بیٹا عطا فرما۔ میݙے بھائی اعجاز حسین کوں زندگی آلا بیٹا عطا فرما۔ بھائی انصر عباس کوں زندگی آلا بیٹا عطا فرما۔ دوست ساݙا، اس دی طبیعت سیریس ہے، چوتھی بیمار ہے۔ مالک، میݙے بھائی۔